قصه‌یٚ گیلکی، خط و طلا. ایتأ پیچه بو، ایتأ قشنگٚ طلا رنگٚ پیچه. امویی کوچه سر خوره راه بیشه، هسه دو روز بو نه، سه روز دیه ایتأ خط‌خطی پیچه، ایه کوچه سر. کوچه‌یٚ روبرویی سر خوره ایسه. پندره. هی خو سره بوجور گیره. پندره، پندره. چیه؟ کیه انتظار کشی؟ ایتأ دوست دأری اگر؟ طلا رنگٚ پیچه وأورسه. ایتأ دوست دأرم. کیه مأنه؟ تره؟ راه راه هتو تی مأنستن؟ می مأنستن؟ مره هیچ نمأنه. خط‌خطی پیچه بوگفت. هیچ مره نمأنه. پیله بوم اونٚ مأنستن خوأیم ببم. من تی حرفه نفهمم. طلایی پیچه غر بوکود بوشو. خو امرأ گفته دیوانه‌یه؟ ده بوشو خو کوچه دورون. ایتأ دره دوسکول بزه بوشو بودورون. پیلکانأنه بیگیفته بوشو بوجور. ایتأ ظرفٚ دورون غذا آماده نهه‌بو طلایی پیچه ره. ایپچه بوخورد، ایپچه بینیشت. بومو پنجره کون، واز بوکود بینیشت پنجره دی. خوره پندرسته. خوره کوچه پندرسته. کی بیده؟ خط‌خطی پیچه هنوز اویه نیشته. ده طاقت نأورده. از هویه وأورسه: اوی خط‌خطی پیچه! فاصله زیاد بو. ولی پیچه‌یأن تأنه‌ده بیشنوه. جان! خط‌خطی پیچه خو سره بوجور گیفت. طلا پیچه بوگفت: کیه مأنه تی رفیق؟ خط‌خطی پیچه بوگفت: انه مأنه. ایتأ تورو تونگوله کور هتو کره خوره امویه. طلا بوگفت: انه؟ امی طلا پیچایه ده قرقه چه. چی گی پیچه جان؟ برار جان، کی؟ خط‌خطی پیچه خو سرٚ جا جس بزه بوگفت: بمو، بمو. پایان قسمت اول.